Bonjour la famille, j'espère que vous allez bien. De ma part, je vais très bien, alhamdoulilah. C'est juste que j'ai des petits problèmes personnels. Mais quand en même temps, je me force pas à regarder la vidéo. Je vous remercie les interactions qui ont fait la vidéo dernière. Les entreprises qui ont Deliveroo, Uber Eats, Stuart, Glovo, Glovo en fait l'application tu as un client ou un particulier que tu commandes avec l'application ou le livreur dès que les alors il m'a par bicyclette, il m'a par moto, il m'a par voiture, ça dépend où je suis. Alors, ce qui nous intéresse, c'est avec les radis ou le qui va se commander. Mais ce qui nous intéresse, c'est ce qu'on le livreur. Alors, ce qu'on le livreur, c'est un peu difficile, mais c'est là. Grâce à auto-entrepreneur. Alors, auto-entrepreneur, il y a ce qu'on a dit, que sur Internet, on a une vidéo spéciale de ça va prendre du temps, parce que la vidéo mais c'est facile, ne vous inquiétez pas, normalement après il te dit que voilà il y a l'entreprise dial qui a un numéro de sirène chez dial Kamel et ça que c'est une demande Deliveroo que tu as un formulaire les hommes qui veulent travailler dans une ville qui veulent travailler etc ou que c'est nous on te dit alors maintenant il y a pas de problème il te dit que tu payes etc qui t'as le compte le mot de passe ou de chez Kamel ça fait moyen fardeau tout va bien. Qui m'a demandé qu'on vienne faire de l'extrait. Alors, mieux que je dis que je vais demain, en fait, tu réserves des créneaux. Tu réserves les créneaux, on va dire dimanche. Juste ouais, chaque soir, dimanche soir. Alors voilà, on a quand même la zone les radis qui ou le dîner les radis qui sont qui est la notification concours quand active d'une année, je suis sur place. Fait déjà, quand je fais le GPS, quand tu fais le GPS, quand tu fais le la demande, quelques images refusées, images acceptées. Ou tu mets le tarif. Ou je me suis dit que je me suis dit que يعني باش تضرب واحد المده ديال جو سي با 10 مينوت على ود 4 اورو ولا 5 اورو كتقول بلاش المهم انا كنت كنضرب كل شيء باش هكا باش نعرف شنو كاين كومون سا سباس ونطلع لو طو بريزونس ديالي فوالا الوغ كتمشي لو ريستورون كتعطيه كتوصل عنده كتدخل كتقول له النيميرو دو كوموند كتكون عندك كيعطيها لك كتخشيها في داك لو ساك ديالك هادشي صالح بالنسبه للاوبريت بالنسبه للديليفيرو بالنسبه لهم كلهم كتعطيه كتدخل داكشي لو ساك ديالك موراها كدير سميتو داكشي اللي غاتليفغي موراها كيعطيك لادريس ديال الكليون كتمشي عندو ديك الساعات تيقول لك شحال الوقت عندك كتمشي صافي كتوصل عندو كيما كتشوفو كتوصل عندو كتصوني في التليفون اكسيتيرا كطلع سميتو لو بلا لو كليون اما كيعطيك هو ان بور بوار ولا ما كيعطيكش بارفوا النهار اللي كيعطيك اما كيعطيك واحد هكا ان اورو دو زيرو اون اسبيس يا اما كيعطيها لك بار ابليكاسيون انت كتلقاها في الابليكاسيون جاتك صافي هادشي اللي كاين موراها كيبقاو يجيوك لي كوموند اون فوا كتسالي كتقول فاليدي زعما كون كو راك وصلتي للكليان لا كوموند تا هو كيفاليديها من عنده وصافي موراها كتسين لا كوموند في الماجيه لو تاريف مويان لو بايمون مويان هو تقريبا 5 اورو باغ ليفغيزون الوغ في ساعه تقريبا تقدر تجيك ما بين 10 حتى 15 اورو هادي هي لا مويان فريمون المينيموم انا كاين شي ايامات كنت خدمت انا غنوريكم لي سكرين شوت ديال الخلاص اللي كنت كنتخلص كنت واحد المره درت 3 سوايع درت تقريبا شي 58 اورو ولا ما خدت نكذب المهم انا نخليكم سكرين غادي تشوفوا 58 اورو تقريبا درتها في 3 اور كان ديك الساعات ان فوندردي سوار كانت فريمون لي كوموند كتار ما كنتش كنحبس وكانوا دي تراجي قصار اون فيت يعني كنت كنقدر ندير واحد ليفريزون في 10 مينوت 15 مينوت كندير ليفريزون كنسر به واحد الكليان يعني كنشد فيها 5 6 اورو وفي الساعه كنقدر ندير 4 5 entre 4 et 5 livraisons. Donc quand je l'achète, j'ai une livraison double. Il y en a une chose fait l'extrait là. En fait, cette place là, il y a elle va te dire qu'il y a beaucoup de restaurants dans une seule place et tu suis Deliveroo. Deliveroo est le dirigeant. Entendez. Alors, ملي كندخل كنهضر مع هادي كتقول لي واش الصابه تقدر دير هادشي كامل ما فهمتش انا سحبني بوغ اون سول بيرسون مي ابخي كنلقى بانني خصني نليفري دو بيرسون كنلقى داكشي زايد اون فوا وصلت الاولاني كطلع لي اوتوماتيكمون طلعت لي ديال الثاني ديكو عاد فهمت المهم في ديك لاكورس مي كانوا ساكنين حدا قراب ديك لاكورس كنت شديت فيها واحد 15 اورو تقريبا
C'était bien. Du coup, voilà, comment ça se passe en fait, le traitement d'un livreur, ma Deliveroo ou la ma Uber Eats. Qui va je traiter ma home? Ce que je vous dis comme ça, c'est que les studios ne sont pas étrangers, ne sont pas traités ma home ou qu'ils font. La préfecture, c'est pas possible en tant qu'étudiant ou en tant qu'entrepreneur, parce que le statut des artisans, les commerçants. Du coup, Deliveroo, Uber Eats, c'est un homme qui a traité les étudiants. Mais qu'il y a une astuce d'ailleurs qu'on a comme d'abord il y a ça chez Shouya ou c'est elle m'a raconté m'a raconté m'a raconté il y a vraiment elle est très bête en fait un achat donc allez un accord ni refusé la demande d'aller l'eau là elle a des amis français alors quand tu as un goût long voilà je n'ai qu'à une bref comme d'il a le statut d'auto-entrepreneur mais comme sur moi ou de créer le compte d'elle délivrer mais comme كاين اللي ما بغاش وكاين اللي بغا الوغ صافي هذاك اللي بغا قال لي اوكي يا با بروبليم زعما يا با سوسي غير من ناحيه داكشي ديال لي زامبو هذا انت تكلف يعني ما بغاش نلقى ما لقاش ان بروبليم الوغ كيما تعرفني انا شو كيلكان دو سيريو وريغلو ما يلقاش معايا ان بروبليم صافي قاد لي مسكين الامور الوراق وداكشي كامل دفع لهم لا دوموند وتقبلات ديك الساعه عطاني الكونت ديالو انا كان عطاني لو كونت انا تنخدم به يعني بحال لي هو في لاباز دوني هو اللي خدام بي انا راني خدام بلاصو هادي لا بروميير دي شوز لا دوزيام دي شوز انا كنت درتها الوغ كنت باغي نكونت اوبر ايت ولين علاش لا ديفيرونس انتر اوبر ايت ديليفيرو اللي غنهضر عليها من بعد ان شاء الله المهم بريفمون سي كو اوبر ايت يمكن لك تخدم فوق ما بغيتي يعني اون فوا تاكتيفي لابليكاسيون في اي بلاصه كنتي يمكن لك تخدم اوبر ايت ديليفيرو لا خاصك تريزيرفي لي كرينو اللي تخدم فيهم اون ديور دوك لي كرينو يمكن لك تخدم وفي الاول ما كتكونش عندك بزاف يعني ما كتصورش بزاف ديال الفلوس كنت واحد المرة بان لي واحد ستي دايز بصاك ديال اوبر ايت وانا بصاك ديال ديليفيرو وقفنا سالو سالو كوليك اتسيتيرا هذا كنهضر معاه قلت له جيمغي بيان زعما نخدم معاك في لو كونت ديالك و انت عندك لي كوميسيون قال لي اوكي داكور صافي خديت نمرتو خديت نمرتو وخدا نمرتي و قلت قال لي صافي من بعد نتفاهموا صراحه مازال ما درت حتى شي حاجه مي سي بوسيبل دو فير سا لان نقول لكم الناس اللي ديجا هنايا في فرنسا راه غادي يشوفوا تقريبا اللي كيخدم ديليفيرو راه سي با دي فرونسي سي با دي ستوديون من غير في لي بيتيت فيل بحال ما كتشوف في باري هنايا كتلقاهم جو بونس يا ربي تسمح لي الا فكرت ما زعما هادشي اللي كنقول ماشي هو هذاك مي تيبان لي غير لي كلونديستان هما اللي تيخدموا فيها يعني ما كتلقاش شي واحد لابس مزيان ولا داير الساك ديال ديليفيرو نيت ولا لابس اللبسه ديالو بحال اللي كندير انايا مي كتلقاه غير لابس جين ولابس الصباط وحاط الساك ما فيهش حتى السميه ديال لونتربريز وتيمشي ليفري فهمتيني انا شو سور اي سيغتان كو داك الكونت ماشي ديالو مي غير كتلقى شي اللي تيكري للناس داك الشيء الوغ باش تعرفوا هادشي راه كاين كتاخد دي كوميسيون معاه كتعطي دي كوميسيون هو تيكري لك لو كونت تقلبوا في السيرك سوسيال ديالكم دي زامي ديالكم دي كوليك تيقراو معاكم ايتترا ولا شي واحد من لا فامي عنده الوراق اولا مع جالس هنا يوم ماشي اتوديون يعني اما سالاري يا اما عنده ما عرفتش انا عنده شي بوتيك ولا عنده شي حاجه المهم ماشي اتوديون عنده الوراق ديال شي حاجه اخرى هذاك يمكن له يديرها لك فوالا اولا تمشي فريمون ما تحشمش بحال اللي درت انايا بان لك شي واحد سير عنده قصدو قول له بغيت نخدم معاك ونعطيك دي كوميسيون في الكونت ديالك وصافي ما غاديش يقول لك لا لان هو غادي يربح لان القيادات اللي ما غاديش يكون تيخدم فيهم يقول جيمري بيان انا نروج الكونت ديالي ونربح واخا ما نكونش خدام ما كتكونش دي كوميسيون كبار المهم كتلعب ما بين 5 و 10% المهم فوالا جيمري بيان تكون لا فيديو عجبتكم لي زانفورماسيون اللي قلت لكم عجبوكم غادي نطرقوا دو بليز اون بليز اون ديتاي في هادشي كامل كيفاش تحل لو كونت ايتترا سا بخون كومبيان طون هادشي كامل مي كيما قلت لكم غادي نديرو هادشي في دي بارتي لان ميمكنليش نجمع لكم كلشي لان ما كيعجبكمش ملي كنكون كنهضر بزاف ايتترا جيسبيغ بيان تكون لا فيديو عجبتكم نزيتي با لا عندكم دي كيسيون اون فيت انا عندي بزاف ما نقول في هاد لو سوجي مي غير ما تنعرفش كيفاش كومون بروسيدي اون فيت في لي فيديو دوكو خليولي لي كيسيون ديالكم في لي كومونتير باش نعرف في شاك فيديو نجاوب على 3 4 كيسيون ونعرف كيفاش نبروسيدي اون فيت فهاد لا سيري ديال ديليفيرو و اوبر ايت نيزيتي با دوم سور انستغرام جو بارطاج بلان دو شوز عجبتكم لا فيديو نيزيتي با دو لايكي دو كومونتي الى عندكم دي كيسيون ايتترا دو بارطاجي الى عجبتكم و كنتو كتعرفوا شي واحد تا هو باغي يدير هاد الخدمه وباغي تونطي معاه لا بروسيدور ديال ديليفيرو اوبر ايت فوالا سي لوكازيون باش ديروا دي ريشيرش ايتترا ونقول لكم نشوفكم لا بروشين فيديو تشاو I just assumed I'd play the part of keeping you in the right
since before. I'll be here as your foundation, and I say, hey.